جی، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ شرپمندیں گوشداروکاں، پہلی لوٹاں کہ ما 10 منٹ ءَ پش کپتیں و پش کپگ ءِ سبب ہمے دپتری کارانی گیشی و دپتر ءِ کارانی دلگوشی و ما فرسٹ پرائرٹی ہما ایر دیاں کہ مئے کار برے برے بجلی ءِ ہما روگ و آہگ و بجلی ءِ پدا ناپیدی، گڑا یقیناً ما گوں دپتری کاراں گیشتر پس ایں کہ ما لوٹیں کہ مئے جلدی جلدی میلے بہ بی یا کہ مئے پروگرامے بہ بی یا FTP ءِ ذریعہ ءَ بروتیں۔ بہرحال، ما لوٹیں چہ شما چہ پہلی کہ من دیراں اتکوں 10 منٹاں، بلے جہد کنیں کہ گوں شما ہمراہداری بہ بیتیں۔ دو روچ ءَ چہ پد کہ ما اتکگاں دیوان ءَ، دو روچ ءَ من ساڑی نہ بوتگاں، بلے یک روچے مئے گوشداروکے مارا گوشگا ات، واجہ عبدالرشید ڈنڈاری کہ تو دو روچ سے روچیں دیوان ءَ نیاہگا ئے، گڑا ما آئی ءَ را گوشت کہ ما وہ زی اتکگاں، گوشت تو نیاتکگے۔ من نزاناں کہ منی آواز نہ شتا یا کہ آئی ریڈیو خراب بوتا۔ بہرحال ما آئی ءَ را انچو گوشت کہ من گوں منا چہ تئی شاہی تمپ ءَ چہ منا فون اتکا، واجہ جنید نور شاہی تمپی ءَ۔ ہمے دابا منا فون اتکا چہ تئی گلزار شاد ءَ، چہ ادا گلشن آباد ءَ چہ منا واجہ فون کتا، یقیناً بزاں منا گوش داشتگی اور منا گوش مداراں، چون منا فون کناں، منی بن گپ سرحال سر گپ و تران کناں، پدا ما آہانا بارہا جست کناں۔ بلے من نزاناں کہ مرچی منی توار روگا ایں، اودا روگا نہ ایں۔ اگر روگا نہ ایں تا ایشی سبب بارے چی بوت کت کن، گڑا شما مارا حال دات کت کنے، منا ٹیکسٹ کت کنے۔ مڑدراں، مروچی ذوالقعدہ ءِ 23، 1445 ہجری ایں۔ مروچی انا، اے ڈول نہ انا۔ ما سک پشت خالد۔ جی، مروچی بلکنا 25 ذوالقعدہ 1445 ہجری ایں۔ مروچی جون ءِ ماہ ءِ 3 تاریخ ایں، 2024 سال ایں۔ روچ مروچی دو شنبے انت۔ اے دیوان ءَ پہ شما سمبھینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ۔ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی یک رندے پدا خالد سہیل بلوچ ءَ۔ مڑدراں، شما مارا اے حالا بدیے کہ مئے آواز توار ساپ و سلہ انت یا کہ ساپ و سلہ نہ انت۔ مرچی من یک چیزے کتگ بے حال، نوں منی کتگیں بے حالیں چیز کجام انت؟ اے گوشگی انت شمارا کہ من کجام چیز کتگ بے حال و شما منا حال دات کت کنے۔ شما منا گوشت کت کنے، اگاں شما مارا ہورت ہورت و بارگ بارگا گوش دارگا ئے۔ مڑداراں، دیوان ءِ بندات ءَ کائیں چندے دانکانی نیمگا۔ مڑداراں، گیدی کسہ ءِ کہ جرمن ءَ وینسبرگ ءَ، ہما وینسبرگ ءِ شہر ءَ کلاتے ہست و اے کلات ءِ نام جنینانی وپادار انت۔ عجیبیں کسہ ءِ، او کسہ ءِ داریت اے کلات کہ اود ءِ مردم پہ اے کلات ءَ پہر بندنت۔ سال ءِ 1140 میلادی ءَ شاہ ہما کنراد سیمی ءَ، مردے بی آئی نام ءَ شاہ کنراد سیمی ءَ اے شہر ءِ سرا ارش کت۔ گڑا مردم تتکنت و شتنت و ہمے کلات ءَ دژمنانی ہما سروک ءَ میسج دات و گوشتے کہ من ساڑیاں و موکل دیاں، بس جنین و گونڈیں چکاں چہ اے کلات ءَ در بکپنت و وتی بہادری ءِ ہما دود ءِ پدا وتی ہما گہتریں، وتی شرتریں چیزاں گوں وتا بکشنت و ببرنت۔ و منی شرط اش انت، بس ہما چیزا کہ آ بزاں کہ آ تن انت، بڈا بکننت و بزاں ہمایاں بکشنت کہ آ آہاناں بڈ کت کننت و اے آہاناں کسیں تن نہ دینت۔ گڑا شاہ ءَ دیست کہ ہرچ جنینے ءَ وتی ہما لوگ واجہ بڈا کتگ ات و در کپگا اتنت۔ گڑا آ جنینانی کہ سانگ اش نہ کتگ ات، گڑا آیاں وتی ہما پت و برات بڈا کتگ اتنت و در کپگا اتنت و در آہگا اتنت۔ داں آ زمانگ ءَ بگر داں مروچی ءَ اے کلات ءِ نام جنینانی وپادار انت۔ گہتریں چیز پہ اے جنیناں بزاں پل و دگہ دگنیائے چیز نہ اتاں و ہمینچو تیز ایشانی ذہن، ایشانی ہوش کسیں شتگ اتاں کہ وتی ہما عزیزانی زندگی ایشاں کسے رکینت و ایشاں بچارینت۔ نوں ادا چہ زانگ بی کہ جنین آدم ءَ را مردین ءِ ارزشت و بستار سک باز معلوم ایں و آئی ءِ قدر و قیمت ءَ، یک مردینے ءِ قدر و قیمت ءَ ہما زال زانتیں، پرچہ کہ زال زانت کہ اے چیز، اے زر ایں، اے ادارکی ایں، اے ہلاس بیتیں، او اے سہر ایں، اے ہم ہلاس بیتیں۔ بلے اے منی مرد ایں، اے دگہ دو انچو چیز منا دات کت کنت، ہردیں کہ ایشی ءِ ہما ساہگ، آئی ءِ سان منی سرا بہ بیتیں۔ گڑا یقیناً مردینانی یک، مرچی اے بارہ گپ جنیں کہ زالبول ءِ کرا مردین ءِ ارزشت و بستار چنچو بلندیں و کجام رنگ ءَ بلندیں و یقیناً بلندیں۔ ہر ہما جود ءَ، ہر ہما زال ءَ وتی جود سک باز دوست انت و ہر زال کہ استیں وتی جود ءِ ارزشت و بستار ءَ زان، آئی ءِ گد و پچ و پوشاکاں شودی، آ آئی ءِ کمی ءَ را باز محسوس کن۔ ہردیں کہ آ لوگ ءَ چہ در بہ بیتیں، گڑا آ سک باز ماریتے کہ مرچی منی کار گیگ نیاں، مرچی منی بلکنا لوگ ءِ ہما شرتریں چیز، منی لوگ ءِ تن گاریں، منی لوگ ءِ کسیں شد گاریں، منی لوگ ءِ کسیں کمی ہما مردیں آدم ایں۔ بہرحال، اے قصہ ای ات کہ جرمن وینسبرگ ءَ ہما شہرے ءِ تہا کہ کلاتے استیں کہ اے کلات ءِ نام آہاں جنینانی وپادار، بزاں عجیبیں یک قصہ ای داریت کہ اے قصہ من گوں شما گوشت۔ نوں رویں یک پربندے نیمگا، پدا ہمے بنگپ و ہمے سرحال ءِ سرا گپ و تران کنن کہ مردین یقیناً لوگ ءِ جلوہ ایں و ہما مردین کہ ہچی نہ ایں، بلے پدا ہم آئی ءِ یک بلاہیں ارزشت و بستارے استیں۔ دیمترا جہد کنیں کہ دگہ قصہ ہم بیاریں ہمے بابت ءَ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ گوشے چہ درستاں شمبو گہ انت، پانک نہ جنت، بلے پانگ انت۔ اے بتل گوں ہوت قوما ہمگرنچ انت۔ او ہوتانی یک پیرکے ہوت ہومر ءِ دوستین بوتہ۔ گڑا شمبو شمبان ہوت ءِ دوستیں ہما گوہار ءِ چک انت و ہوت ہومر ءِ تروزتک انت۔ گڑا ہوت دوستین دگہ جنین چکے آئی ءَ را بوتگ کہ پہ آئی ءِ واستا بازیں مردماں پہ آئی ءَ زاماتی ءَ گواجار آورتگ، بلے ہوت ءَ نہ زرتگ انت۔ گڑا جنین چک ہم کمو مزن بوتہ، گڑا ہوت ہومر ءَ پہ وتی ہما پت ءَ گوشتہ کہ تو چیا اے مردماں پہ منی گوہار ءَ نہ زورگ ءَ ئے؟ گڑا واجہ پسو نہ دنت و گوشیت کہ ودار کن، من انگت ءَ چارگ ءَ آں۔ بزاں واجہ دلمانگ انت کہ ہمے شمبو ءَ بزوریت۔ گڑا شمبو چو کہ کمو نزور و کم دزرسیں ہما مردمے بوتہ، ہومر ءِ ہما چمانی چیرا نیاتکگ و چہ ہومر ءِ بازیں گوشگاں یک روچے بیتیں، گڑا پت و چک دوستین و ہومر ہمراہ بنت و رونت وتی ہما شپانک و بگ ءِ ہما نپر ءِ گورا، گڑا ہوت دوستین چہ وتی ہما جت و بگ ءِ ہما نپر ءَ شور و سلاہ جست کنت کہ تئی دیدانک اے بارہ ءَ چی انت کہ پہ منی ہما جنک ءِ واستا بازیں مردماں ہبر آورتگ و آرگا انت، بلے من انگت پسو نہ داتگ انت۔ من دلمانگاں کہ وتی گوہارزتک شمبو ءَ بزاں شمبان ءَ بزوراں۔ تو چی گوش ئے؟ گڑا جت پسو دنت، واجہ، من تئی یک بگے نپراں و تو منا چہ بگ و ہشتر و ڈاچی و ہرانی جستا بکن و چہ لوگ و ہما دگہ لیڑہانی ہما جستا بکن کہ من چے زاناں کہ کجام مردم شر انت و کجام مردم ہراب انت۔ گوں اے ہبراں ہوت ہومر زہر گپت و پاد کیتیں، بگارا شہماتے بجنت، گڑا شہماتے جتی و گوشتی کہ بے وقوف، واجہ ء پسوا بدے، دگہ ہبر و وش ہبری مکن۔ گڑا بیچارگیں جتا گوش بن کہ آئی ء سہر ترت، گڑا نوں گوشتی کہ واجہ، من دگہ ہچ نزاناں، چہ درستاں شمبو گہ انت، پانک نہ جنت بلے پانگ انت۔ بزاں شمبان یا شمبو بلی کہ نزور و کم دزرسے، بلے چہ ایندگراں چہ گہتریں، پرچہ کہ تئی لوگ ء مردم انت۔ اگاں دگہ زہمے نہ جنت، بلے آپ و کاہے کاریت۔ نوں ادا چہ زانگ بی کہ یقیناً مردین مردین انت۔ پدا وتی وتیگیں و درآمد درد انت، وتی ترا یقیناً آ تئی سکی و سوریا ہم گون انت گوں۔ نوں ہما جود ہم وتی ایں، ہما پت وتی ایں، ہما برات وتی ایں، یعنی مردین کہ آ پتے ہم شکلا بی، ماتے ہم شکلا بی، چکے ہم شکلا بیتیں، براتے ہم شکلا بیتیں، بلے آ مردین لوگ جلوہ انت اور آئی ارزشت و بستارا، اے وڑیں مردین ارزشت و بستارے اگہ کسے سرپد انت، گڑا آ ہما زال انت کہ آئی قدرا زانت و آئی چیا زانت، اہمیت و ارزشت و بستارا زانت۔ تناوت تک رویں دگہ یک ٹیلیفونی نہ بلکہ نہ یک سوتے نیمگا، سوتا شمے گوشانی ندر کنیں، گڑا شمے ٹیلیفون کہ کاہنتیں، گڑا پدا گوش ما حال احوال بیتیں۔ مروچی مئے ٹیلیفون، PTCL number خراب انت، شما گوں ما جوڑت کت کنے 03318117465 ءِ سرا، 0331 811 74 65 ءِ سرا، 0317 244 67 60 ءِ جند ءِ سرا، بزاں 0317 2446760 ءِ سرا ہم شما گوں ما جڑت کت کنے۔ عبدالعزیز ءِ توار ءَ اے جوانیں پربند ءَ شمئے گوشانی ندر کنیں۔ جی، مڑاداریں گوشداروکاں، مارا ہیرت ہیرت و بارگ بارگ ءَ گوشدارگے، لک ہزار وار منت وار۔ شمع مسکین گوشی کہ تو سلام و نیکیں دعا مروچی بے حال کتگ اتاں۔ منی حیالاں بالکل مرچی من سلام نہ داتگ ات و یکیش من لیٹ اتاں و دومی ایش کہ کمکے سسٹم ءِ توکا گڑمنجے استا، بلکنا من سلام داتگ ات و منی سلام شمارا سر نہ بوتگ ات۔ بلے شما، ما زانت کہ لائٹ روک نہ، گڑا منی، بزاں ما آ بیک اسٹیج وتی سلام ءَ را وت گوش داشتا و بلے ما اتکگاں دیوان ءَ کہ بہر زرتا، گڑا منی اے چیز بزاں اسکیپ بوتا اور تئی لک ہزار وار منت وار شمع مسکین۔ ایشی مقصد ایش کہ تو مارا ہورت ہورت و بارگ بارگ ءَ گوش دارے۔ ما ٹیلیفون ہراب اتاں، بلے ٹیلیفون منی الم بحال بوتاں و اے ساعتا یک دو رنگ ہم پیداگا۔ بلے اے سسٹم منی الم فلیش فائبر ہیں۔ فلیش فائبر ءِ توکا کسانیں بریک اپ برے درمیانہ کیت ہیں، گڑا اے سجیں سسٹم گوں بجلی ءَ گوں منسلک ہیں و جاگے ادا کہ بجلی نہ بیتیں، گڑا ہم ٹیلیفون مئے سیدھتیں ٹیلیفون ہم بند بی۔ او پیش مینول سسٹم بوتا، بجلی شتگاں ٹیلیفون چالو بوتا، بلے انو اگن تئی کرا بجلی بوگ لازمی، اگن تو انورٹر ءِ یا UPS ءِ بجلی زورے یا سولرا چہ ڈائریکٹ بجلی زورے یا دگہ بیٹری ءَ چہ ڈائریکٹ بجلی زورے، بلے 12 وولٹ بجلی تئی کرا اویلیبل بہ بیتیں، گڑا تئی سسٹم چلیتیں ٹیلیفون ءِ۔ و انو اے درمیان ٹیلیفون ہم پیداک اتاں۔ او شمع مسکین تئی لک ہزار وار منت وار۔ گوشی پل ءِ قدرا بلبلے بزانت و مات ءِ قدرا بے ماتے۔ جی، راستیں ہبرے کہ پل گوں بلبل کسیں آئی قدرا سک باز زانت و بلبل کسیں پلارا سک باز ساڑاہیت و باز آئی را کارمرز کنت اور آئی قدر و ارزشت و بستارا زانت و آئی تاکا رچگا نیلیت اور آئی را دوست داریت، آئی گوما مہر سک باز کنت۔ و ہمے دابا گوشی مات ءِ قدرا بے ماتے بزان، ہمائی را کہ مات نیستیں، گڑا آ وتی مات ءِ ارزشت و بستار ہنو پوہ سرپد بیتیں۔ بلے ما بگوشیں کہ پت ءِ گوں مات ءِ ہما ساہگ پہ درستیں بنی آدماں یک ارزشداریں ساہگے و ہما ساہگیں و کہ اے ساہگ ءِ توکا ایئر کنڈیشن ءِ گوات مانیں و اے ساہگ ءِ توکا ہما ماڑیانی ساہگ مانیں و اے ساہگانی توکا ہما دنیا ءِ ہر ہما آسراتی ماناں کہ ایشانی ہر یکے ءِ یا یک دانکے یا یک نیادے کہ تو آئی گوما نیاد کنے، آئی گوما گپ جنے، آ گوں تو گپ جنت۔ بلے اے ادارکیں زندمانے و یقیناً مسافری، کاپری، درپدری، شہکپری، ہر کس ادا مسافریں، ہر کس وتی سفر ءِ پندا جنت، پدا گڈی ءَ روتیں۔ اے زندا گڑا پدا وتی یلہ کنت و کوڑہیں امروز ءَ یلہ کنت، وتی ابدمانیں زندگی ءِ نیمگا گام جنان بیت کہ قبر ءِ زندگی انت و آ ہم یک زندگی یے، آئی ءَ چہ پد گڑا ابدمانیں زندگی بیتیں کہ آ بہ ہلاس نہ بوؤکیں یک زندگی یے بیتیں۔ شما ٹیلیفون کت کنے 0852411779 ءِ سرا۔ نوں ایوکا ملٹ پش کپتگ انت 13 و شمئے کلوہ اتکا یکے، شمئے ٹیلیفون نیتکگاں ہچ، بلکنا مس کال ءِ درمیان اتکا، بلے ما ادا ساڑی نہ بوتگاں، اسٹوڈیو ڈنا بوتگاں، کمکے پدا کاریا شتاں، نوں دزگٹ بوتاں، بلے سوت ءِ نیاما پدا ما اتکاں و سر بوتاں۔ کوئی انٹرپشن نہ بوتا، ہچ وڑیں انٹرپشن نہ بوتا، چی نہ بوتا، بزاں مئے گوں شمئے بریک اپ نہ بوتا، بلے ما شما پدا جوڑتگیں، یکے دومی گوما ہمراہ داری کنگا نے۔ ایوب شاہ تجابانی کلوہ منی کرا ایریں، گوشگیں جگر حالاں بدے، شمئے پروگرامانی آواز گاریں، ریڈیو اسٹیشن خرابیں جان۔ جی من ترا جواب دیاں انشاءاللہ۔ نوں تئی جواب من ترا تچک ءَ تچک دیگا ہاں، بلکہ نہ دیوان ءِ توسط ءَ چہ، بلے انشاءاللہ کہ من ترا پدا ٹیکسٹ کناں، حال دیاں کہ تو سرپد بہ بے کہ آواز پرچہ گاریں اور آواز ءِ گاری ءِ سبب ہمیش۔ انشاءاللہ زوتاں چہ زوت مسئلہ جیڑہ حل بنت اور درستیں مسئلہ کہ حل بنت، جیڑہ گیش و گیوار بنت، گڑا یقیناً مئے آواز پدا کیت و شمارا سر بیت۔ یک ٹیلیفونے گوں ما جڑگ لوٹیتیں، ما چارنے، مئے شریں، مئے شوکیں گوشداروکیں۔ جی، ٹیلیفون پدا سست، بہرحال کاردامیانی ایشوز ہستاں، کاردامیانی جیڑہ ہستاں، و مئے گلیں گوشداروکانی میسج ہم پیداکاں، مارا سر بوان انت، پرچہ کہ منی مرچی موبائل چے پچ بوتا، چے گوشنتے، ساؤنڈ پچ بوتا، آواز پچ بوتا۔ ما گپاں اوورآل مردین ءِ ارزشت و بستارا یک زالبولی زانت و زالبول کسیں وتی مردینا را چچو ارزشت دنتیں و کجام رنگا آئی کمی ءَ را محسوس کنتیں، کجام رنگا آئی ہما کار گشادی ءَ را محسوس کنتیں، کجام رنگا آئی ہما لوگ ءِ سروکی ءَ را محسوس کنتیں و آ آئی ارزشت و بستارا زانتیں۔ بلے سک مڑاں، مردین و جنین یک وت ما وتا سک مڑاں۔ نوں ایشانی مڑگ وتی جاگہ، بلے زالبولے گندے یکے مردین ءَ را ہراب بگوشی، گڑا آ پدا ہچ وش نہ بیتیں، گڑا آ اودا چہ زہر ہم کنتیں و آ زالے گوما ہم، جنینے گوما ہم زہر بیتیں، چہ جاہے کہ آ جنین آئی گوہار بہ بیت یا کہ آئی مات بہ بیت یا کہ آئی کس و عزیزے بہ بیت، گڑا آ وتی مردین ءِ گوشگا ہچ رنگا نہ منیتیں۔ گڑا تنا وھدے رویں ٹیلیفونی ءِ نیمگا، ٹیلیفون ءِ نہ بلکہ سوتی ءِ نیمگا، سوت ءَ چہ پد شو ٹیلیفون کہ کاہاں گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ بنتیں۔ جی، ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑدار گوشداروکاں ما لوٹیں، وہد و پاس سک کم ءَ، ما لوٹیں کہ شمئے کلوہ ہم ہوار بکنیں و شمئے ٹیلیفونی ہم اتکا آئی ءَ را ہم ہوار بکنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ وجہ جوڑتگے؟ عبدالصمد چہ شاہآباد ءَ۔ جی، عبدالصمد چہ شاہآباد ءَ۔ گڑا شاہآباد ءَ مئے آواز عبدالصمد صاف ایں، سلہ ایں شمئے کرا؟ نہ، صاف نہ ایں کہ آواز کچھ کچھ بن مانے نا، صاف نہ ایں، شریعت نہیں۔ اچھا، چو صاف بوتا درمیان ءَ اے کسانی شنکاری؟ ساری درمیان ءَ شنکاری شر بوتا، مرچی ہراب ایں۔ مرچی ہراب ایں۔ خیر، لک ہزار وار منتوار حال دیگے اور آواز تو شکے مرچی تہا کمی ہستیں اور ما جہد کنیں کہ وتی انجینئرنگ ٹیم ءَ بگوشیں شمئے گپا سر بکنیں کہ آواز سلہی ءَ بیتیں۔ تو مئے دائما گوشداروکے عبدالصمد؟ جی سر۔ جی، لک ہزار وار منتوار گوشدارگ ءِ، دوستدارگ ءِ و آہگ ءِ پدا ٹیلیفون کنگ ءِ۔ چے گوشگ لوٹے من دیوان ءَ؟ دیوان ءَ من نوکی ما چنی پکو تو مرچی ہاں۔ جی، جی، تو انو چہ پچ کتا۔ تو مرچی مارا ٹیلیفون کتا اور جہد بکن مارا دائما ٹیلیفون بکن، شریں؟ شر، منتواراں۔ جی، منتواراں۔ سلامت باتے، داؤد جان آہگ ءَ چہ شاہ آباد ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ، کہ مئے نوکیں گوشداروکے توکا گیشی بوتا۔ ما کائیں شمئے یکیں دانگیں کلوہ ءِ نیمگا، میسج ءِ نیمگا۔ جی، واجہ عبدالرشید ءَ بگوش کہ تو واب کپتگے و مراگش بوتا، مرچی توار گیش گیش کنگا ایں۔ جی ہو، تئی کرا تو گوشی گیش گیش کنگا ایں، گڑا یقیناً مرچی توار ءِ توکا کمو کمی ہستیں۔ چونکہ مئے گوشداروک گوشگا ات عبدالصمد، او ہمے دابا مارا شمع مسکین بھی گوشگا ایں۔ مڑدار دیوان ءِ گڈی بہرا، یک گوشکندے۔ یک جنینیا وتی لوگ واجہ ءِ گوانکو ءِ نمبرانی ہما جاگہ چارت کہ کجام نمبر کئی نام ءِ سرا سیو انت۔ گڑا لوگ واجہ ءَ جنکانی نام چو اے نامانی سرا نبشتہ کتگ اتاں۔ یک جنکے نامے کتگ ات چمانی علاج، دستانی علاج، دل ءِ علاج۔ گڑا جنین کنتا کپت کہ لوگ واجہ ءِ بارے نمبر ءَ وتی آئی ٹیلیفون ءِ توکا، آئی موبائل ءِ توکا بارے من وتی نمبر ءَ چاریں کہ منی نمبر ءَ کجا نمبر ءِ سرا سیو کتا۔ گڑا آئی ءَ دیست کہ منی نمبر ءِ دیما لکھتا لا علاج۔ بزاں چمانی علاج، دستانی علاج، دل ءِ علاج و لا علاج۔ نوں گوں ہمے لطیفہ ءَ گوں ہمے گوشکندا لوٹیں چہ شما چہ اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات۔